قدردان لوگو فرمایا میرے گل تے خنجر چلدر آوے تیرا قدم در تو باہر نہ آوے قدردان لوگو بولا منگایا سجے دی ٹھس تے کھبے میں چھڑے نہ پیٹھے دو لفظ دے بعد دو گئے وہ آسمان والے پاسے دیکھ کے تے میرا اللہ میں کیڑا غریب ہو گیا اگے میں جڑا گھوڑے تے سوار تھی وانا کنا اکبراں دا کنا قاسماں دا کنا بادشاہ دا اج میں ایڈا غریب ہو گیا میں کوئی گھوڑے تے چڑھاون والا کوئی نہیں تیری زندگی ہوے لکھ لکھ دفعہ میں لکھ دفعہ کا میں چوکھا فضائل پڑھے مصائب شروع کیتے ہر کسے کو جلدی ہے جی بابا نو کرا تہاڈی زندگی ہوے قدردان لوگو یا کوچ جھت ہے رو کے دے چاڑا بھیڑ چڑھاون لگی سیدہ دے تائیں چڑھایا میں کو گھوڑے تے زینب تے کو اٹھ تے کون چڑھائی سی بیبی ا دی وی لنگ نے بھ گئی اے ویرن او وی لنگ نے بھوے سی اللہ تیری زندگی کر میں لب سن دے اور روندے او تہاڈی زندگی ہاتھ نہ بنو جی بابا نو کرا گھوڑا تورش چند قدماں دے فاصلے تے غریب دا گھوڑا کی قدم رکے سیدہ دے گھوڑا پتر میرے مارے لاشا میں چاہیے پھٹ ٹوٹی ہیں گھوڑا دے تھکا نہ میری مجبوری دیکھنی تو میرے پیروں میں دیکھ اس علاقے لو غریب نگاہ کی تھی چار سال دی دیے جڑی گھوڑے دے پیر نہ پی پئی رو رو کیو گجا دے منت لا میرے بابے کو میدان نہ گنوا جڑا میدان چ گئے نہ وقت جیندا نہیں والا تیری زندگی ہو میرے بابے تر ونے نہ میں یتیم تھی ونے اللہ تیری زندگی دراز کرے جی بابا نو کرا زندگی ہوے جڑے روندے بیٹھے بس آخری جملہ ختم ہو گئی میری پڑھائی دو وین کرا قدردان لوگو بھاویں جو زخمی ہاں بابا او کھلت ہے گھوڑے تو دی کچائس بھاویں جو پیو دا سینہ زخمی ہاں نا باپ دا سینہ ملے سے جے کو لفظ دی سمجھ آ گئی بندہ بستر تے روسی پیو دا زخمی سینہ ملے سے رات دی جاگی ہو جائی پیو دا سینے تے نیندر آ گئی شبیر عقل واری آلیے بہن جی شبیر الیا علی دی دھی قریب ہوئی ہے غریب سینے نال دی جڑا کیتی ہے سیدہ زینب بھیڑ میری امان ہے جے تے ستی راوی کو جگاوے نہیں غریب آدھا کھڑے جلے جاگ بھوگے ود جن تے ونے کو روکے نہیں اللہ تیری زندگی کرے تیری زندگی ہوئے جی بابا نو کرا تیری زندگی ہوئے او مکانی دی زندگی میرے دیکھو بابا میرے دیکھو کھڑی جی ختم ہوگی میری پڑھائی دی سنگی پیو ٹور کے میدان چے سونی جنگ کی تیلی دا خونا فوجی بھجن غریب آدھے بھجو نہیں کھڑ کے لڑو میں دا اکبر مارا ہوئے کھڑ کے لڑو میری کمر توڑی ہوئی اللہ تواری زندگی کرے سونی جنگ کی تیس حملہ پیا کرینا یا دریا عمان دا کنارے ایک مومن مئیے جن نال چار سال دی دیئے جن جولی چھے ماہ دا بیرائے پیپر دی قسم ہے بیرا بیڑ دے تو چھٹ کے دریا جگی ہے بچی موت ماتم کر کے دی بیٹھی اما میں اگڑ گئی ہاں ماں دے کیوں میں دیدی اماں میرا بھجا دریا تو انج دے مستور دے کیا جے رو نہیں وینی نہ کر رو تو ہو ویندے جے نوارس کوئی نہ ہو جے کو سمجھ آسی یہ بندہ روسی تیری زندگی ہوئے اجر تو ہو ویندے جے نوارس کوئی نہ ہوئے اماں کون ہے سارا وارس مستور رو ہیں سارت رکھیں مدینے علی پاس سے مو کر کے رو رو کیا دی کھڑیے اکبر تی اسکر دی زندگی ہوئی میں کو جیدہ پتر ملا غریب جنگ ودا کرے دا بھائی جان گھوڑے دی واگ رو کے گھوڑا دے مولا وطن تے وینے دھی آ دئی غریب آ دئی دریا دا کنارو مومن مئی دا بچہ دریا جن پیے میرے نام دی فریاد کیتی اس غریب آ دے بھاویں جو میں اکبر ٹر گئے بھاویں جو زخمی ہے نا میں حسین برداشت نہیں کر سکدا جو میں بھی جیندا ہوا میرے جینے کوئی ماں اپنے پتر کو روے اللہ تیری زندگی کرے او مکانی دی زندگی ہوے گھوڑا دوڑیس دریا دے کنارے تے گھوڑا دریا چلائے حقل ماریس خضر نبی لہ لہری تو واضح لبیک یا حسین جیو اکبر دی موت کا مکہ جیو غازی دا بھیرا غریب ادھے میں اکبر چھوڑ گئے تکلیف لیتی جلدی کر دے نہ کری مومن بھائی کو جیدہ پتر ملا جیدہ پتھر دا جیگر یہ بندہ نہ روے شبیر دے لفظ مکن یا کھیت دا بچہ ماں دے ہتھا دے ہوئے ماں پتر دا چہرہ چمدی پہ یہ غریب رونا کرے ماں پتر نال پیار کرے دیے مظلوم دیا کھانس دیا کھڑیے نا اللہ گواہ ہے مستور نے پتر دے چہرے تو نگاہ ہٹائیے نگاہ کی تے سواری زخمی ہے رہواری زخمی ہے حت بل کے دے منت لا کی تھوڑا وسمے دا نام کیا ہے غریب آدھے تائیں کے دے نام دے حکل ماری ہے میں تو مدینے علی حسین کو سن ہے غریب آدھے جے دے نام دے حکل ماری ہے میں دو دیکھو بچڑا مویا حسین مائے ہاں اوہ بھیڑاوا مویا مرحبا مرحبا تیری زندگی ہو روندے بھی ہو چھوڑندے بھی ہو قدردان ہو دو مستورا دی ہر زخم دا حال پیشاں ہر گل پیشاں ہیک گل دا جواب دے جنی بھیڑ دا نا زینب ہی دیئے یا مر گئی اللہ
اللہ تیری زندگی کرے اللہ تیری زندگی کرے جے کوئی سمجھ آ گئی ہے بندہ رو بھی میں نہ کراں تیری زندگی ہوئے بس غریب میدان ہی چاہیے سونا لڑے اللہ اس نے لو آواز بابے دے خون دے جوہر دی کہنی ہاں بابے دی تصویر دکھا اکبر تے عباس دے لہن دے بعد اشارہ میں کرنا ہے اکبر تے عباس دے لہن دے بعد وطن لے بھج دے گھوڑے تو غریب اوکھا لتے اللہ تیری زندگی کرے اللہ تیری زندگی کرے او مکانی دی زندگی میں سارا مضمون چھوڑی تے بس ایک لفظ دے بعد ایک وین لتے تے اکھ سلوگوں میں غریب ہاں غربت دی آواز ہر کہ سنی جی میں دھی سنی ہے نا یہ میں کہنی سنی پھوپھی اما کون غریب بیٹھا سنے نا معصومت دا بابا اما میں بابے کو ملن ہوئے موت لانی مضمون ہے ممبر دی قسم ہے فوجی نال فوجی گھوڑے نال گھوڑے ਇਵੇਂ ਪੜਦਾ ਰਹਿਣਾ ਔਖੀ ਬਾਬੇ ਕੋਲ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਆਈ ਗਰੀਬ ਧੀ ਕੁ ਜੋ ਲਿਖੇ ਵਿੱਚ ਪਿਆਰ ਬੈਠਾ ਕਰਦਾ ਚੋਟੀਆਂ ਬੈਠਾ ਚੁੰਮਦੇ ਦੇਰ ਕਾਤਲ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਆਖਰੀ ਕਾਤਲ ਲੰਬਾ ਨਾ ਹੋ ਜਾਵਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਕੋ ਟਾਈਮ ਦੇਵਾਂ ਆਖਰੀ ਕਾਤਲ ਸ਼ਿਮਰ ਕਮੀਨਾ ਇਹ ਦੇ ਖੰਜਰ ਚਾਏ ਖੰਜਰ ਕੋ ਉਂਗਲ ਤੇ ਪਵੈਂਦੇ ਖੰਜਰ ਕਾਤਲ ਦੀ ਉਂਗਲ ਤੇ ਨਹੀਂ ਬੇਣੀ ਦੇ ਜਿਗਰ ਤੇ ਚੱਲਦਾ ਆਦੇ ਮੈਂ ਕਰੀਬ ਆਇਆ ਗਰੀਬ ਧੀ ਨਾਲ ਪਿਆਰ ਬੈਠਾ ਕਰਦਾ ਮੈਂ ਕਿ ਸ਼ਬੀਰ ਇਹਦੇ ਔਖੇ ਟਾਈਮ ਵਿੱਚ ਧੀ ਕਿਵੇਂ ਮੰਗਾਈਏ سیدہ دے حیا کر تو تے اوکھے لو دی منگائی دی ہے نیا میں غریب ہاں میری ہرم سن کے میری دھی میں کو ملن آئی پتہ نہیں کیڑا بندے دے کو ہاں جنا سی پتر جگر دے تو یا میں نہیں جڑے مکانی بیٹھے او تو تو نہیں یا میں تو راں حقل ماری سما فضا اے وڈا ظالم ہی کوئی حیا نہیں کرنا میری معصوما کو گنوائی فضا چایا فضا دا موخے مندو معصوما دا مو بابے دو میری ماں نماز دی تیاری شروع کیتی سجدے سادہ کھا بغیرت بچے نے بوسا گائے محمد دی پہلی دی ادبی کی تھی جی میں چاہی وین دی آدی داری میں نتلا میں گناہ میرے بابے دے چھڑا وڑا لا کوئی نہیں جڑے رومن آئے ہون میں نو لکھے پہلی ذرب چلی آدم دبا چھوڑا ہے دو جی ذرب چلی نو دبا چھوڑا آتری جی ذرب چلی ابراہیم دبا چھوڑا ہے اللہ کو آئے لبی دبا چھوڑے دے آئے لدھی نیرے رل دی آئے نبی ڈبا چھڑے دے گائے دھی رل دی آئی اور وڑا لا جلے چھیوی ضرب چلا وڑا دا ارادہ کی دے دھی پیو دے قاتل دے سامنے والی نکے لکے اتوان گیا دے نمار میں غریب دی نکی دھی رونا بھی تہنج روکے نہیں جی بابا نو کراؤں تیری اندگی ہوئے نمار میں غریب دی نکی دیا اللہ گوائے قاتل کوئی نہیں ملنی سجو ولی روکے دی آیا کر میں در دسا دوئے مرے دی دسا نمار پانی پلا کے مارا اور رونا لیو قاتل کوئی نہیں ملنی جلدی پیا کرے نا ممبر بزرگان ہونے وہاں اللہ گوائے وقت قدو اللہ یہ لکل گیا دبال گیا دیا کمی نہ آیا گھر میں غریب زندگی دیا ملل کرے دیا نمار جو ضروری میں نہیں تا نمار گئے جھکی جاد مار آگے اڑے دلے گینیا تو یہ بھیڑا دروازے دے یا گھرے دیکھو ہاں جناب تو میں کچھ نہیں کر سکتا جی بابا نور ہاتھ نہ بند رہا نو کرا تیری زندگی ہو تیرے مکانی بیٹھے ہو اللہ گوائے قاتل کوئی نہیں منی بیر ادا دی تھائی مرے سا تسا مرے سا دیا دے بینی دے سامنے مرے سا جو رونا ہے تو میرے رکھیں مرنا تو جملہ نہ آکھا ملتا تک گئے دی رہیے تو قاتل نہیں ملی اللہ گوائے بیر ادا دے میں نوی سرم چلا مرنا ارادہ کی دے دھی پیو دے گال دے گال رکھے خنجری جاد بھا کے دے مرے نہیں اکتے درب چلا ਨਬਰ ਮੈਂ ਨਾ ਕਰਾਂ ਉਹ ਰੋਣਾ ਲਾਜੀ ਦਾ ਬਨੋ ਕਰਾਂ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਏ ਉਹ ਕਦਰ ਦਾ ਲੋਗਾ ਉਹ ਕਾਦਰ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਨੀ ਇਹੋ ਜਿਹਾ ਪਿਆਰ ਕੀ ਤੇ ਮਾਸੂਮਾ ਪਰ ਹੱਟ ਗਈ ਏ ਰੋ ਰੋ ਗਿਆ ਜੇ ਜੀ ਮਰਜ਼ੀਆਂ ਦੀ ਮਾਰ ਮੈਂ ਉਲੀ ਹੋਏ ਦੀਆ ਹੁਣ ਕਦਾ ਪਤਰ ਦਾ ਜੀ ਗਾ ਨਹੀਂ ਦੁਆ ਮੰਗੀ ਗਲੋ ਪਿਉ ਮਰੀ ਦਾ ਪਿਆ ਹੋਏ ਛੋਟੇ ਬੱਚੇ ਦੇ ਘਰਾਂ ਲੈ ਲੋ ਇਹ ਬੱਚਾ ਦਾ ਵੀ ਹੋਰ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਬੱਚੇ ਵਸੀਲਾ ਤਲਾਕ ਕਰੇ ਨਰ ਮਾਸੂਮਾ ਸਜੀ ਵੀ گئی ہے دیکھا بے بھی رویا صاحب تیرا گل دل جاگا دے پاس موگی دے دادا نبی لیا دی مدد کرے دہاوے پوتری سنے دی او میدہ بابا کلا بھی مرینہ میدہ بابا دے چھڑا والا جی بابا
ہے میری بڑی آخری جملہ اللہ گوئے بھائیان کوئی آواز نہیں ہے اولاد کیوں تے دوڑیے جنہ بندہ رونے میرے دکھے اولاد گئیے جن تے چاچا بغیر بازوان دے گرم ریتے ستا ہویا چاچو دلا دے انتے آجھنیے کپے بازوان دے دوسا دے کیا دیئے پیا سائیا گادی گادی اور قتال کرے دے میرے پیو کو شمیر کمینہ سر جائیا تھا نا پیار